السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش وشی سہب ءَ من ماہرگ بلوچ چہ دل ءِ جہلانکی انچش شمارا وش اتک کناں۔ گٹ کمو خرابی سہبے سرا۔ امید کناں کہ شمے سہبے بندات شری انچی بیتا اور دعا کناں کہ ایشی اختتام ہم شری انچی بیت۔ اختتام مبی، اختتام گوشگ منا باز برا لگی۔ بلے چے کرے، شپ جب وپسی گڑا روچے تو اختتام بیتے نا۔ چے گوشے حفظ؟ اچھا، ما مرچی وتی سرحال مئے کرا مرچی کوئی گیسٹ نیستی، مرچی مئے سجینانی مئے جو گیسٹ ایں، مئے جو مہمان آں، آ صرف مئے چاروکاں، مئے گلے چاروکاں۔ تو گلے چاروکاں، شمارا مئے مراگشا مرچی بہر الما زیرگی اے۔ کال بکنے تا، مراگشی بارے چیزے بگوشتا، منی بارے چیزے بگوشتا۔ حفظہ ءِ بارے چیزے بگوشتا، ہرچی شمے دل گوشی مرچی بگوشتا۔ اگہ شمے حفظہ ءِ برائی کنگ لوٹے، ما حاضر اشکنگے واسطہ دل ءِ جہلانکی انچی حاضراں۔ چلو مراگش انچے، مراگش اسٹارٹ کنگ انچے پیسرا ما وتی کو ہوسٹ حفظہ ءِ کرا۔ چونے حفظہ؟ السلام علیکم، من حفظہ شکیل، الحمدللہ من وش، تو چونے؟ اچھا، بدے، بدے، انٹرو بدے۔ انو تو بگو نا تو چونے؟ من جوڑاں، انٹرو بدے۔ اور تو منی دیما ہے۔ انچو کہ ہما وہدا شما وابا چی پاد کئیت، وتی سہبے بندات چہ بچکندگا چی بکنیت۔ اور انچو کہ شما زانیت، مالکا، مطلب، گوشگ ات کہ ہم وت شما مرچی ہبر کنیت، ہرچی شمارا گوشگی، شما مئے گوما گوشت کنیت، ہرچی برائی کنگی۔ تئی ہرچ برائی، تئی۔ منی چیا، تئی بھی بیت کا۔ چیا بابا منی چیا؟ منی بھی بیت کا، لیکن تئی بھی بیت کنتے۔ اے چھوٹی ڈبی نا انچو چالاکی نا، تو خبردار من تئی سینئر دا نشتگا۔ آئی نو تو منی سینئر ہے۔ مطلب برائی وہ ہر کسی بیت دنیا نا۔ تو کجام مردم جو یہ برائی مبی، یہ پشتا ہبر مبیتے۔ اے وہ شری ہبرے حفظہ کہ مردمانی پشتا بچا ما اگر پشتا ہبر بکنے نا، منی دیما و منی برائی مکنے تا، پشتا برائی بکنے تا۔ کمو منی گناہ بھی معاف پشتا برائی بیت۔ انچو تو پشتا برائی کنے۔ بلے چاروکا اے آفیسا نندی مردم، مردم ءَ کنا منی برائی کن، ما انگا ہچ نہ گوشاں، ما دل انچو صفایاں۔ تو کہ من ہچ صحیح بھی دیاں۔ چیا؟ من تئی پشتا برائی کناں، من تئی دیما ترا گوشاں۔ گڑا ما بھی ترا دیما گوشاں۔ تو چی من دیما گوشے؟ مطلب کوئی ہبر چیزی بیت ما ترا دیما گوشاں۔ چیشی مرچی گوری چاروکا ما شمارا یک چیز سیکریٹ ہبرے گوشاں۔ مرچی ما گاڑی نشتگے شی من وہ چلن چی دیرا، من ترا انچو ہبر دے، من گو تو چلن چی دیرا نا منی چپل چلے تک ضرور پجی۔ انچو ما حفظہ را جتگا، انچو ما خوشاں کہ منی دیما یک برائی بکن، منا موقع بھی ملی۔ نہ تو انچو اگر میشی گٹا بگرے نا، شما منا گوشی مالکا تو چکے گٹ گے۔ بے فائدہ، ظالم ہے۔ حفظہ تئی ما کسی ظلم کن لوگا، تو ظلم کنے۔ من ظلم کنا۔ ادا چا۔ بلے منی گنا کس کت نہ کن۔ چیا؟ وت۔ تو انچو خاص ہے تی لوگا۔ الحمدللہ۔ گلے چاروکاں، مرچی مئے سرحال چی؟ مرچی مئے سرحال زانے چی؟ چی؟ بارے چی؟ مرچی مئے سرحال ہے زندگی۔ آئے ہائے زندگی، زندگی چونے وشی چیزے نہ۔ باز وشی چیزے۔ ما آج تک زندگی را، وتی زندگی را جو غور کتا گلے چاروکاں، منی زندگی توکا سکی اتکا، سوری اتکا، خوشی اتکا، غم اتکا، گروگ اتکا، کندگ اتکا۔ زندگی یک نچوڑی ہر چیزے۔ جو کہ ہر کس زندگی توکا یہ چیز بیتے۔ بیتے۔ مطلب اگر چکے ہم پیدا بی من سوچاں کہ یار ایشی را نی زندگی گوازینگی بارے وتی سکی سوریاں توکا چکا برداشت کن، صبر زندگی توکا خیر باز ضروری ہے۔ لیکن زندگی گوشے نا کمو ترپشے، کمو زہرے، کمو وشے۔ اے سجیں، اے جو کمبینیشن اے ٹیسٹ زندگی ہے، ایشی را محسوس کنگ المی ہے۔ اچھا، اچھا، جب تو غمے توکا بے۔ ہاں۔ جو کہ اکثر تو گروے، منا پتہ ہے تو ادا بھی کائے گروے۔ چی تو گروے تو کندے تو چی کرے؟ من جب مطلب ٹینشن توکا بیاں، منا کوئی پرابلم بیتے، من ڈائریکٹ وتی فرینڈز نے پرابلم سالو کنا۔ تئی مات پتا نہ داتگا۔ ترا چی پرابلم ہے؟ اے نا مطلب کوئی فرینڈز گیدرنگ ہے، کوئی بھی پرابلم بیتے، مسئلہ بیتے، آؤ۔ ما وتی ڈائریکٹ منی دو فرینڈز ہست، من ہمایاں گوما شیئر کناں، من ریلیکس بیاں۔ اچھا، زندگی توکا سجن چی جو بہترین مئے دوست یا کئیں؟ مات پت۔ نا۔ اللہ۔ Common sense. Friends بھی بنتے۔ ما وت۔ زندگی توکا جو سجناں چہ مزنیں تی فرینڈ اے، تئی زندے توکا آ سجناں چہ مستریں فرینڈ تو وت ئے۔ چیا کہ ما سجناں حقیقت ہمیشی کہ ما بلے گوشی کہ مارا زندگی دوست نہ بی، ما مرگی، ما فلانی، ما چوشی، ما چوشی۔ حقیقت ہمشی کہ مارا سجین انچی زیادہ وتی زند دوست اے۔ دوست اے، بالکل۔ نا؟ جو کہ لہتے مردم ہمیں بھی زندگی چہ بیزار ہوئے۔ اچھا، میں دا کالر بھی ہمدا داری کنگے، ہمراہ داری کنگے۔ مئے فرسٹ کالر اے بالاچ تربتان چہ گپ کنگ لوٹی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بالاچ، وشی نامی۔ ہائے ہائے، اچھا۔ ہلو۔ ہاں، چونے؟ ہلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹی وی توارا بند کا۔ ٹی وی توارا بند کا۔ ہاں؟ بابل، ٹی وی، بابل، بابل، ٹی وی توارا بند کا۔ وعلیکم السلام۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ تو ٹی وی توارا بند کنے، گڑا بالاچ متی ما گپ کت کنی۔ بالاچ نہ، ما ثنا گپاں۔ جنکی۔ ما ثنا گپاں۔ ثنا چون ئے ثنا؟ ما قسمے گو من، انا پیسرا شما گو بالاچ گپ کنی لوٹی، ثنا کجا انچی اتک؟ ما وش جوڑا، شما چون ئے؟ ما جوڑی، تو مرچی چی گراستا ناشتہ تو؟ من سک دوست بے۔ اللہ، باز باز منت وار، تو بھی منا سک دوست بے۔ ثنا چی؟ گوشی تو بھی منا دوست بے۔ کئی گوشے تو گپ کنگے؟ تو کئی گوشے گپ کنگے ثنا؟ تو کئی گوشا جو اے گپ کنگے؟ سک سکی کنگے؟ الحمدللہ، ما وش، تو چون ئے؟ اچھا، یک دومی گوشا گپ کنگے ہو۔ چلو، باز باز منتوار ثنا، منی کلا بے آواز توار صحیح سرا تئی کرا پجگا نہیں۔ اور ثنا چے کنگے زانے؟ ثنا افزا مئیگ ما ابرے ہو۔ اور پشتا بھی نا بش گئے۔ آ گوشگی ما وشا۔ افزا گوشگی ما جوڑا۔ افزا گوشگی ما جوڑا۔ چیا بلے؟ اے بالاچ پشتا، بالاچ سجی کارستانی ہے نا؟ کچھ انچو ہی بیت کا۔ کچھ انچو ہی بیت کا۔ اچھا، بازیں کالر کاینت اور اچھا مارا انچو دوست دارا، خاص کر مئے گوار، خاص کر مئے برات، جو مارا اپریشیٹ کنا اور اشی توکا یک الگے مزہ گلے چاروکا۔ تا چے ترا روز اللہ اکبر۔ پدا مطلب تو دشمنی لگتگے۔ من تئی جنم جنم دشمن۔ جنم جنم مطلب منی توکے روح کچھ انچو۔ منی توکے روح چے؟ مطلب پچھلا جنم جب تو کٹاری بیتگے۔ حاضر۔ اے نا، مردم ابر منی دیو مکہ۔ جب تو کٹاری بیتگے پچھلا جنم۔ یک مردم تو یار سے جنم یہ دات۔ افزا کٹاری بیتگ، من مکس کی بیتگ، من چو بال کنگا تو وتی گمانا روگا تو افزا زو چکت منا وا۔ اما دشمنی اے جنم منی دماغ تو کہ میں افزا را نیلا۔ اچھا، گوشتا کہ میں زندگی ابرتے افزا، میں زندگی جی، آؤ کنٹینیو۔ تو زندگی ترپشی، زہری اور وشی یک کمبینیشن ہے۔ اور زندگی انچو کہ وشی مارا وش بی، ترپشی مارا کمو کٹاس لگی۔ اچانک یک چیزے، مطلب، کسانی ٹینشن۔ جھٹکے لگی۔ یک جھٹکا، کسانی ٹینشنی مارا کہتی ترپشی ہے، مطلب زندگی ہے ترپشی ہے، اور ما باز پریشان بی۔ اور زہری کہتی، زہری مطلب غم۔ غم۔ مزنیں جھٹکا، بقول کمو تال بی۔ مزنیں بمبے۔ تو غم جو ہستی مارا را زیادہ پریشان کا۔ بلے مئے انسان فطرت حفظہ اللہ پاک انچو کتا کہ مئے دماغ انچو کتا کہ ما وترا کنٹرول کنٹرول بکن۔ اکثر انچو بی ما بازیں کسانا پریشان بیگا پتہ چی چیزا دیتا؟ ہچ وجہ نیستی، بلے مردم پریشان پریشان، ٹینشن تو کیا؟ انچو ایشی منی دیما یک مثالے نشتا۔ من چوش نہ آں۔ من چوش نہ آں۔ وتی لائف الحمدللہ انجوائے کنگے اور انگا تک انجوائے ہی کنا۔ ہاں، اے چاکر میں ما گپ کرنے لوٹی کراچی انچی کال بزیرا۔ جی میڈم۔ بالکل۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ چاکر، ما و دو پیر نام گرا جب مردم منی وعلیکم السلام۔ چون ہے چاکر؟ یار، وش خیریت ہیں۔ اللہ شکری، چون لگی ترا مراگش؟ مراگش سک باز وش، انتظار اتنا ہمیشہ مراگش۔ ہاں نا۔ چاکر، چے ناشتہ صبح سر تو پادت کے سبارک چی کتا؟ سبارک ما انڈا وارتا صبح سر سبارک۔ انڈا پراٹھا۔ انڈا پراٹھا۔ اچھا، جی۔ سرحال بابت سرپدی؟ جی انا، ما ہمیشہ چاکر، زندگی بارے چیزے بگو، زندگی توکا جو غم کائیں، سکی کائیں، سوری کائیں، آئی بابت بگو چیزے۔ تو چون ہینڈل کنے چیزانا؟ ارے، ارے، رے، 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 رے۔ من دگہ روچے گپ نہ کناں، ایک زورے آواز۔ من وت دلترک بیتاں۔ شما چو منی آواز برداشت کنے اللہ؟ من وت چہ دلترک بیتاں۔ تو چو ہینڈل کنے چیزانا؟ چاکر اچانک ٹی وی توار تیز کو۔ بلے گولی جان کو شما ٹی وی توارا چیا تیز کنے؟ مرچی راز گپا منا بگوشتا۔ کمو میوزک ءَ تیز بکن تا۔ من ترا بگوشاں چی تیز بکن؟ اگر ایسا وتی بھی آواز اش کنگ بوتن کہ کیا ایسا نہ کرے۔ وتی آواز برے تیز بکناں، مئے آواز برے کمو کسان بکناں، مارا حفظہ من وتی آواز دوست نہ بیت۔ من وت بھی دوست نہ بیت وتی آواز، بلے من وائس کناں کسے نا، من وائس پدا اشکناں کہ من چے گوشت۔ اچھا، من کدی اش نہ کناں، من چوشی نفسیاتی مردمی نہ۔ اللہ کا میوزک تیز بکنے، من چکش نہ بکشا کہ میوزک تیز بکنے۔ شما منی سر ظلم کرے تائیں کرے۔ ظاہر ہے جب کال کریں تو ٹی وی توارا گیش کرے تا، بلے ایشی چی ابید میرے کنٹرول روم مردم نشتنا۔ آ تو ظلم بھرمار کنا من چے زندگی نامہ بگراں۔ ادا منی سرا غمانی غمے، حفظہ چے گوشے؟ نہ، چش بھی نہیں۔ بالکل چش نہیں، انصاف۔ حق کے ابر کنگ لوٹی۔ چے حق؟ ایشی کا حق کے ابر کجا چی؟ حق کے ابر ہمیشی جو تو گوشے کہ تئی گنو ظلم بیگے، تو کوئی ظلم ہی نہ بیگے۔ چی ظلم نہ بیگے؟ میں تو نشتگا میوزک چالو نہ بیگے، چار پیر من گوش کہ میوزک، میوزک، منا میوزک توار پیدا کرنے۔ ایشی تو کو ظلم نہیں گڑ چی؟ اگوشی تو ابر کو وتی ابر کنٹینیو کنا، میوزک رندا ایشی۔ ہاں، تو ما گپ ایتی، انچو کہ ما سکی، سوری، ترپشی، مٹھاس، یعنی کہ وشی، ایشانی گپ ء زندگی ہے۔ زندگی۔ تو ترپشی چی ہے؟ ترپشی کسانے، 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 کسانے ٹینشن جو مارا لوگان چی ملنا، دزگواران چی ملنا، دوستان چی ملنا، ڈنان چی ملنا، کاران چی ملنا، پونچا گارے۔ ٹینشن۔ اما پونچا کجے؟ مطلب یار، پونچا گارے نا لوگے۔ تو گڑا پٹے۔ گڑا پٹے۔ یا کہ پرانے گدی یا گشانی بیزی پونچا بنائے نا۔ نی اما پونچا کجے، ایشی چے مقصد ہے؟ اے چیزا کنٹینیو کنے، حفظہ انچو کا ہمیں ابر مگوش گیا۔ کالری ہمراہ داری کنی حفظہ؟ جی ہاں۔ بزی رانی؟ بالکل۔ یوسف تربتان چی گپ کنگ لوٹی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہیلو۔ ہیلو یوسف، چونے؟ اینی یوسف ہے نا پکا؟ یوسف چونے؟ من برا تو چون؟ اے یوسف نہیں۔ من جوڑاں، پروگرام چار گئے؟ ہیلو۔ یوسف ہوں گپاں۔ یوسف او گپاں۔ یوسف، مراگش چار گئے، چون لگ گئی ترا مراگش؟ السلام علیکم۔ اے، مرچی زن منی آواز نہیں گی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، توار پیدا کی؟ یوسف۔ پیدا نہیں۔ پیدا کا نہیں، گر تو چون اشکو کہ منگو توار پیدا کی۔ یوسف، ٹی وی بند کا، ٹی وی توارا بند کا، جلدی، جلدی۔ ٹھیک۔ ٹی وی آنی۔ باز باز منتوار چکی، کسانی چکی مارا کال کتی۔ اللہ چنی شر لگی نا، کسانی کسانی چکی میں پروگرام چاراں۔ یوسف، thank you so much تمہارا کال کو۔ بلے، منی واجہ، منی برات، منی ننو، منی چنو، تو کم از کم ٹی وی توارا بند کرتا، ما وہدا شما کال کرتا۔ ادا وہدے اتکا کسانی بریک ہے، زیری کسانی بریک ہے، پدا شما میرے مساڑی بھی میں گوا۔